الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين من الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل على محمد وعلى محمد تكليف کرو صلوات پڑھو مجمع کافی ہے صلوات پڑھنا عظیم عبادت ہے باواز بلند صلوات پڑھو اللہم نعرہ تکبیر خالق حقیقی دنا بلند اوچی آواز لال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری باواز بلند صلوات دعا ہے مالک کائنات تھوڑے اس عظیم بارگاہ ٹرایا عبادت شمار فرماوے بانیان مجالس سارے بھائی امانت دے مالک مرحومین دے درجات بلند فرماوے جتنے قدم ٹر کے آیا وہ سخی شبیر دی ماں تھو کو کہیں دا محتاج نہ کرے گزارش ہے مجلس کافی وقت دی شروع ہے بہت سارے ذاکر پڑ گئے ہیں اجا بہت سارے بیٹھے ہیں شبیر دا ذکر ٹائم دا محتاج نہیں جو کوئی تھوڑا پڑھے یا کوئی زیادہ پڑھے ہر ممبر تے آدھر آنا دعا ہے اس رلیوئی مستور دی جریہ دیا ہی نا بہن سونا ہی بھین کو چاون کوئی نہیں اڈے دا میں لمبی مجلس نہیں پڑھنے صرف دو گلہ تے بزرگاں دے رنگ چے ہک وین سونا بنائے اپنے بھیراواں کو ممبر لینا رونا لےو جڑا 28 رجب کو معاملہ تے تھی گئی انہ سوار شبیر حقل ماریا عباس محمل ٹور اس لئے قدمہ دے اطلاع کیا قسم اللہ ایک مستور ہے نا جائیں دا فرست جے اجا محمل تے نہیں آئی زمانے دا امام آئی سب کو جان دا ہے پچھا سباس کون مولا تھوڑا پیارا حرم اصغر دے پاک اممہ نہیں آئی میں کہنا ہی نہیں آکھا جو تو کیویں سندا بیٹھے ہیں ہاں جو اوہ آدھیے جے تے بھین تے بھیرا دی مہر لگ دیئے روڑا لے ہو جڑا حسین بالے قدم چاہ کے آیا ہے نا تے آکے ڈٹھس دروازے تے ساڑھے 3 سال دی دھی ہوں گے نلائی ودیئے 17 نیاں دا پتر ہاں نلائی کھڑیئے تے متھے تے آترا کیا دی پئیے اللہ بے لیو بھی ہو زہرا دا گھر ود قسمت آلے پایا سے نا میں ٹوری ویندیاں اللہ جانے میں جی دی والا جانا والا بسم اللہ کرا بسم اللہ کرا ایمیں حق بن دے غریب دے غربت رومن دا بزرگ پڑھ دے ہوندے نے شبیر دروازے تے کھڑو کے یہ حقل ماری رباب جے نہ بھی جلنا میں کو پہلے دسیاں میڈیاں بھینہ تا نہ تھکے نا قدمہ تے ہاتھ لا کیا دیا تیریاں بھینہ نہ لو چنگی کوئی نا ہکے گل دا جواب دے سامنے دروازے تے کون بیٹھی گے سیدی آواز آندی ہے نیت سنجاتا جائیں کو 7 سال پلیندی رہی ہیں اس لے رو کیا دیا مولا جے میں تیری دھی کو چابی دے وہاں یا دھی مر ویسیا یا میں مر ویسا سیدی آواز آندی ہے رباب رونا چابی میرے ہاتھ تے رکھ رونا لے وہ چابی جا کے حسین اڈائیں ٹرائے جتے دھی بیٹھی گا پیو کو آندہ رٹھس تلیاں ٹے کے اٹھئے دوہیں بہت ودا کیا دی پئیے بسم اللہ میرا بادشاہ بابا بسم اللہ میرا امیر بابا بسم اللہ بابا جت پہ رووی اتھائیں خیر رووی بابا ہک دھی سوال کرے دیئے بسم اللہ سغرا حکم کر بابا اے جیری مستور آن دیئے چابی میں کو دیئے بابا اے نہ کنے پچھانا لگ کوئی نہیں تھوڑے بعد میں کوئی دروازے کھولنے تو کوئی نہیں اللہ اکبر بسم اللہ کرا بسم اللہ کرا سیدی آواز آن دیئے میڈی دی چابیاں آلتے نرازیں تو ہک تو پیوی چاہی ودائی اس لئے دے کیا دی بابا رو نا چابی تو ہی دے چابی رومڑا لے ہو ہاتھ تے آئی چابی نہیں کوئی موت دا پیغام آئی پیو دے پاس دے کیو کو جا کھاس بابا میری ماں رباب ہی ٹر گئی ہے بابا ہو جانے مل کے نہیں ٹری کو میری سکی ماں تا نہیں مک گئی میری مجلس جس وین دا وعدہ کیتا ہے ادھی بابا ہو جانے مل کے نہیں ٹری میں تو وینیاں ماں دا سلام کر رہا دیاں رومن علیہ اللہ گواہ اکبر دی بھین ٹر پئیے یا میری سین دی تریجے محمل چو دید پئیے پتر کو چاہ کے معصومہ دا ودھایا سا تے ایو کو جا دیئے سکینہ توں جان تے بھیرا جانی میں کو اکبر دی بھین ملن پئیان دیئے
रोड़ा लियो अब्बास चाह के माह माले सवार कराए माँ दे गल च बही पाइयास पहला वैन की तास रो क्या दे अम्मा तोड़े मिल के तुरियो अम्मा मैं ना खा मैं कुनाल की दीवान लगवाए पहला वैन करना शबीर हकल मारी अकबर जी बाबा मेरा सोना बचड़ा जल्दी कर वन भेण मामल तुलह बिस्मिल्लाह करा रवड़ा लियो अकबर दी आवाज आनी बाबा भेणी मैं डियो वे लहावई मैं बिलोटा लियो थारे ते सवाल है पियू दा हुक्म जो है हक द बंदास बई वधा क्या ख्या दर्दा दी मारी महमल तुलहया लगवाए अकबर बोल नहीं महमल दी टेक वन गिदी सी अकबर ने रोना शुरू की दे जिवें फिरा रोंदा डिठा सी मां दे गले चो जल्दी दे नाल बही कड़ियां विराद बाज रे क्या दिए तू न रो मैं कुला जा बिस्मिल्लाह करा आ दिया अकबर रो ना मैं गुमा मल दुला चनो करा नो करा आ दिया ही में समझे सा जड़ी चड़ी जांज तुलती वेनिया मेरी मजलिस अल्लाह गवाए चाचा वाद दरवाजे ते घिनाई अकबर मेरे सामने बाए अकबर बाए गए बाबा शादी करी बेशक करें बाबा सेरा पावी बेशक पावे अकबर भेड़ा नाल पया वेंदिया नी कोई बानगा गाना बनी बना डेवे रोका दे अकबर पलू मेरा हक बन दे तू मेरे बंडे रवड़ा लियो जरा हुसैन डिठे धी ते पुत्र को शबीर समझाए मता मेरी धी मर वने हुसैन वाले कदम जागा दे मेरी धी सबर कर साबिर दी धीए आदि बाबा अल्लाह हाफिजो ने बेशक टुर वनो रवड़ा लियो जरा मामल टुरेन हुसैन दी धी डे दी खड़ी आई जरा वैन की तो सुनावा चा जरा मामला तो डिठस ना एक दफा प्यो दी कंड तो डिठस बस फुफिया दे मामला तो डिठस दोए हाथ रखे न मेरी सैन सर ते रो रो के पया दिए अल्लाह दे हवाले सजनो और राधी रवाले चंगिया शादो कराए माफी मांगे